ہے کہ اتھے پاݨی دا تھوڑا جیہا وی ہووے، اساں ٻڈھڑے آدمی ہیں، سب خشکی تھی ویندی ہے۔ ہاں، پاݨی اتھے آندے۔ میں ہݨ جیڑھے شاعر کوں دعوت کلام ݙیندا پیاں، ساݙے وسیب دا خوبصورت شاعر تہاݙے نزدیک تھیندا پئے، میں انہیں کوں دعوت سٹیج ݙینا۔ جناب شعیب عاصم صاحب ہوݨی کوں گزارش کریساں کہ سٹیج دے اتے آ کے محفل کوں رونق عطا کرن۔ خوبصورت نوجوان شاعر ہن، تالیاں دے نال انہاں دا استقبال۔ سجاڳ تھی ٻہو یار، کم سے کم مٹیرے تاں ہتھوں نہیں چھٹدے تہاݙے۔ کیا زبردست ہے۔ ماشاءاللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ٻہوں دیر جبر نئیں ٹھر سڳدا، اے تلخی تول ہے کل تاݨی۔ واہ واہ، واہ واہ۔ جیویں انت خیرات آ مکدی ہے، کݙی ٻک تاݨی، کݙی جھل تاݨی۔ بے جرماں دوش ہوا تے ہے، نت ٻلدن ݙیوے ٻل تاݨی۔ اوندی عاصم نفرت ہاں تئیں ہے، ساݙا تھولا پیار ہے تھل تاݨی۔ کیا بات ہے بھائی، کیا بات ہے۔ تھوڑا ہے، 300 کلومیٹر سفر کیتی کھڑے ہو۔ کݙاں خواب حقیقت تھی سڳدن، اے خواب ہن، خواب تاں ترٹݨے ہن۔ منہ زور جفا دی دنیا وچ مجبوریاں توں سنگ چھٹݨے ہن۔ کجھ ݙکھ زندگی دے ودھݨے ہن، کجھ سکھ دے ساہ ہن کھٹݨے ہن۔ ساݙے عاصم سینے چٹ تے ہن، بے درد زمانے چٹݨے ہن۔ کیا بات ہے بھائی، کیا بات ہے عاصم، زبردست ہے، سبحان اللہ، سبحان اللہ۔ اور غزل ہے، عشق تیکوں امان ݙیندے ہیں۔ واہ۔ ہݨ کئی ٻئی جاہ دھیان ݙیندے ہیں۔ واہ۔ عشق تیکوں امان ݙیندے ہیں۔ واہ۔ ہݨ کئی ٻئی جاہ دھیان ݙیندے ہیں۔ ساکوں اپݨی ڳلی چ رووݨ ݙے، تیکوں کھلدا جہان ݙیندے ہیں۔ واہ۔ ڈھیر جتلا تاں پھر نوھی ساݙا، ڈھیر جتلا تاں پھر نوھی ساݙا، جان منگدا پئیں جان ݙیندے ہیں۔ واہ، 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 واہ۔ اور استاد صاحب، ارشاد۔ رات دھمے نہ دھمے اپݨی جا، واہ۔ ہک بلالی اذان ݙیندے ہیں۔ کیا، سبحان اللہ، سبحان اللہ، واہ، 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 واہ۔ رات دھمے نہ دھمے اپݨی جا، ہک بلالی اذان ݙیندے ہیں۔ واہ۔ ہجر تیݙے لو سر بکف تھی کے، واہ۔ سر تے صدمے جوان ݙیندے ہیں۔ خوب ہے۔ استاد صاحب۔ ارشاد۔ ولا ولا کے ولا نوھی تھیندی، ولا ولا کے ولا نوھی تھیندی، ہݨ محبت زبان ݙیندے ہیں۔ کیا بات ہے بھائی، کیا بات ہے۔ اوہے عاصم نئیں قول تے کھڑدے، جیڑھے آہدن قرآن ݙیندے ہیں۔ واہ۔ چیئرمین، کیا حال ہے آپ دا، کیا حال ہے؟ ساݙے ٻلدے ݙیوے الفت دے، کوئی نفرت نال ٻجھا ڳئے۔ کہیں پیریں مندری خاک ساݙی، اساں خاک تے خاک ہنڈا ڳئے۔ واہ واہ۔ رب ڄاݨے پیار پریتاں دے، کیوں ریتاں لوک بھلا ڳئے۔ ساݙے عاصم کلمے پیار والے، کہیں کافر دے ہتھ آ ڳئے۔ صبر کر، تھوڑی صبر کر۔ دوستو، گزارش ہے، میں تہاکوں ہک خوبصورت شاعر سݨویندا پیاں۔ تہاݙی توجہ مشاعرہ گاہ اچ والو، شاعر دے نال، اوندے خیالات دے نال خیال کوں رلاؤ، سݨو، مہربانی کرو۔ تساں مشاعرے دے ماحول اچ والو، مشاعرے دا ماحول بݨاؤ۔ ارشاد سائیں، عاصم صاحب، ارشاد۔ تیݙے ہجر دے ساڑ دہاڑ ہوسی، سک سیک سیالے ہوسن پئے۔ واہ۔ بھاویں چن دی چانݨ چپ ہوسی، ہک رات دے نالے ہوسن پئے۔ زبردست۔ اوہو پندھ ہوسی، اوہے پیر ہوسن، اوویں پیریں چھالے ہوسن پئے۔ تیݙی عاصم مونجھ دے جنڄ چڑھسن، ݙکھ نال سٻالے ہوسن پئے۔ ایویں اردو غزل آخری سر۔ ارشاد۔ سبھی غم آج سے ٹھہرے ہمارے۔ واہ۔ سبھی غم آج سے ٹھہرے ہمارے، کہ ان سے ہو گئے ناتے ہمارے۔ کیا بات ہے۔ لیا تھا عشق سے پنگا ہمیں نے، بڑے مشہور ہیں قصے ہمارے۔ زبردست ہے سر۔ بھلا ہو ان رقیبوں کا جو تھاما۔ واہ۔ کہاں کب ساتھ تھے اپنے ہمارے۔ واہ، واہ، واہ۔ ہمیں افلاس کی تلخی نے پالا۔ واہ۔ نزاکت میں کہاں لہجے ہمارے۔ ہائے، ہائے، ہائے۔ ابھی تو چھوڑ کر جانا نہیں تھا، ابھی تو وقت بدلے تھے ہمارے۔ کیا بات ہے بھائی، کیا بات ہے، زبردست شعر ہے یار، سبحان اللہ۔ ابھی تو چھوڑ کر جانا نہیں تھا، ابھی تو وقت بدلے تھے ہمارے۔ ہائے، ہائے۔ ہمیں دولت نہ دو زردار صاحب، مرے ہیں بھوک سے بچے ہمارے۔ کیا بات ہے۔ بڑی تاثیر ہے عاصم دعا میں، بڑے ہیں کام کے سجدے ہمارے۔ سبحان اللہ، سبحان اللہ، زبردست۔ توں ڳئیں تاں جھوک تے ول نئیں آئے، اوویں موسم سیت سلائیں دے نال وݙائیں دے۔ نئیں رہ ڳئی گھب گھب مٹیاں دی، گھر اپݨے نہ ہمسائیں دے نال وݙائیں دے۔ راس آئے نئیں ماݨ مہاڳیں دے، نہ ونجھلیں نہ شہنائیں دے نال وݙائیں دے۔ راکب مار پہاکے ٹردن ہولے لوک جدائیں دے نال وݙائیں دے۔ سائیں عبدالجبار قاسم۔